ٻیا سئیں ملک صاحب، ٹھیک ہو؟ ٹھیک ہے، ہلا، او ککڑا گھا ہے، ڈرائیور کوں میں آکھیم، جی ہاں۔ گھا ساکن ہے۔ ہݨ اللہ دے حکم نال کائنا ہوسی۔ کیوں؟ محنتی ہے۔ او ملک صاحب، ڳالھ ہے، میں تہاݙے اوں ترپینی والے رقبہ نی، ہاں۔ اتھوں لنگھیاں تے ساری کپاہ دی تباہی تھئی پئی ہے، وچ سارا گھا تے گندگی تے کیا تہاݙے کولوں چوݨیاں کائے نی آئیاں؟ او یار، گرمی بڑا ہے، میں گرمی پنجھاڑ کے ڳئی کھڑی ہے۔ اساں گرمی تے نی آندیاں۔ اے میری جیڑھی ہے پئی 16 لکھ روپیہ لائے، اے کیوں لائے؟ او حال بچی کھڑے۔ اچھا۔ ہاں، اے ہݨ بس اچھا، کیا؟ ول او چوݨیاں نی آندیاں تاں اللہ دے بندے، میری ڳالھ سݨو، جیڑھلے چوݨیاں نی آئیاں، تساں اپݨے ترپینی دے اتلی جیڑھا اے نی پیا تھیا رقبہ۔ جی، جی، ہے۔ اے سارے دے وچ جیڑھا نا، تلے جیڑھا کپاہ کوں تھیوݨ نی ݙیندا۔ گھݨی کپاہ اونویں ہے ہی کائنا۔ تساں کین وچ چکر لیندے؟ او یار، میں نہ ٻاہر رہ ڳیا، میں ہݨ پچھنا۔ اچھا، پچھو آئے۔ ہاں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ میں کہنا او 12 بیگھے والا پاݨی ہے۔ چلݨا کیوں کائنی؟ چلݨا ہے بنا نکال۔ او سئیں، بس ویندا پیا، ویندا پیا، گݙی ٹریکٹر چھک تے ویندا پیا، ولا تو او ملک صاحب، میری ڳالھ سݨو میری، اے ہے کون؟ اے میاں منشی ہے، نہ اوں نوں اے ڈرائیور ہے، اے ہی نہ سانوں کہے۔ میں نہ ہوندا پیا۔ مطلب اے کہ سارا کاروبار ہیندے سر تے ہوندا ہے۔ ہاں، ہی نہ سانوں۔ اچھا، میری ڳالھ سݨو، ملک صاحب آہدے پئے ن جو او جیڑھے رقبے دے وچ ترپیناں نہیں کھڑیاں، اوں توں اتلے جیڑھا رقبہ ہے، اوندے وچ سارا تلا تے گھا ہے، کپاہ بالکل نہیں پئی تھیندی اتھاں۔ تے تساں گݙی گھن تے جیڑھا نا اتھاں ہل مارو ونڄ تے ساری جیڑھا نا کپاہ برباد کیتی ویندے وے۔ بس سئیں، میں ویندا پیا۔ میں ویندا پیا۔ میرا سیاݨے، میں سݨ۔ ہاں۔ میں نے ٻاہر ونڄݨ نال پچھوں بربادی ہے۔ او کیوں ہے او؟ او کائے نہیں بربادی سئیں، کائے نہیں، تہاݙا وہم ہے، غلط وہم ہے۔ میکوں ݙسو، اے گݙی کوں کیا پئے کریندے، خراب کریندے پیا وے؟ او نہ سئیں، ݙیہدے کھڑے ہاسے، بڑا بڑے دے کھڑے۔ اور گݙی ٹھیک ہے، کوئی ہے؟ الحمدللہ، گݙی ٹھیک ہے، نویں گݙی گھدی ہے۔ اچھا، تے اوہی ہو۔ ون ون۔ ڈیزل میزل سارا کجھ تے ہے پیا۔ میں توں کتھوں دی بلا آئی، ہݨ میکوں ونڄݨ ݙیسیں، ملک ہے توں ہے میرا۔ او یار، میں پچھدا پیاں ول ملک صاحب ویسن پئے ول تیݙے کولوں ڈیزل مک ونڄے ول۔ سارا کجھ ہے پیا، ٹینکی فل کھڑی ہے۔ آیا ہوسی، او میں نہ اڳوں کہنا نا، ڳالھ صحیح کھڑی ہے۔ او جے ہوں ویلے جلے آہدے پیا وے بھئی پیسے ݙو ڈیزل دے، تے تساں ݙے ݙتے ول میرے خیال دے ٹینکی فل کرا۔ او فون چلو اینکوں سمجھاؤ چا، میکوں تاں کتھوں دی بلا کھیندا ہے؟ نہیں، نہیں، اے نہیں کھینا۔ اچھا۔ اے کھینا سویر تو دماغ خراب۔ اچھا، اے ایوں کر۔ ہاں۔ ہاں، نہ ہووے۔ جی ہاں۔ کوئی غریب آوے۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے انہیں کوں آکھے کہ وال یعنی نہ ہوون، اتھاں گھر کرو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے حال نہیں کہنا نا، جو نمانی وار ہک نہ پڑی گئے، میں نہیں خرچہ کیا پے۔ با، میں ویندا پیاں، ایکوں کھل، او مطلب کہ ایکوں روٹی شوٹی کھواؤ تے ایکوں بھیجو۔ یا ساݙے سر کیا ہوندے، پتہ نہیں کتھوں دی بلا آ ڳئی۔ اے کہ عزت کر، عزت کر۔ ملک ہے۔ ملک صاحب، تہاݙے ہونے اینکوں بس سمجھ نہیں لیندی۔ اے کوئی غریب ہے، اکھاں دا کھولا ہے۔ اچھا۔ چلو میں کھڑا ہی کھڑا۔ میں تاں کھڑا کہنا۔ اے ݙیکھو، کوئی میں کنے کوئی ٻیا وݙا کوئی بندہ آسی، اینکوں تمیز کہیں وے سکھائی؟ نہیں، نہیں، سکھینے ہونے ہیں۔ اے دیکھیں۔ جی ہاں۔ اے کلا ہی نہیں کھا کے منوائے۔ ہاں، کیڑھی شے وچ آنی ہے، ایہو ایہو کھاوے نے۔ اچھا۔ ہاں۔ ٻیا ہݨ کیا ہونا؟ ول تاں ٹھیک ہے، ول تاں چین دا باندر تھیا، چین دا باندر۔ یار، چلو ٹھیک ہے، ڄلو ول۔ کوئی نہیں، بھیجو سئیں، بھیجو، بھیجو، ٹائم نال بھیجو۔ ہاں، ہاں، آؤ سئیں ملک صاحب ول ڄلوں ول۔ ہاں، اچھا جی، ہاں۔ ول، ول۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے، غریب ہے۔ جی ہاں۔ ہاں، یار غریب ہے، چلو کوئی نہیں یار، دبا کے۔ ذری کوں تمیز سکھاؤ، ذری ٻولݨ دی تمیز ہے۔ ملک صاحب، تساں آہدے ہاوے میݙے رقبے دے وچ، کپاہ دے وچ گھاہ شاہ کائنی، گند شند کائنی، اے تاں بڑا گند شند تھیا پئے یار۔ او یار، پکی ڳالھ کیا ہے، میں رہ ڳیا ٻاہر۔ جی ہاں۔ اچھا، میں ہی ٹائم جی ہاں۔ آیا میں رات۔ جی ہاں۔ رات آیا۔ جی ہاں۔ اے تاں بھے چوتھا پترا، اے ملک صاحب، تہاکوں میں ہیں ڳالھوں آکھے، اے سارا، اے سئیں سارا اے جیڑھا گھاہ ہے نا، اے کپاہ کوں ساری کوں برباد کر ݙیسی۔ اوئے اے جیڑھا تلا ہے، جی ہاں۔ اوئے اے نہ واڑے کوں کھیوا ݙیسی۔ میں نہ نمو واہ نہیں کہنی کا۔ او سئیں، جیڑھے ویلے جتھاں جتھاں اے گھاہ تھی ونڄے نا، اتھاں کپاہ تھیندی کائنی۔ اے کائنی تھیندی واقعی۔ جی ہاں۔ یار میں منشی گریوان اوہ ہے۔ جی ہاں۔ سارا کجھ کھاتا ہوں نے سچ کرا۔ جی ہاں۔ ہے نا؟ میں اوں کوں پچھنا۔ نہیں، اے نہ گڈی میں 16 لکھ نرگس میں بھر آیا۔ جی ہاں۔ ہیں، ڈیرہ غازی خان میں بھی اس میں گھن آیا۔ گجی۔ ڈیرہ غازی خان میں توں۔ جی ہاں۔ میں اے حال سے پہ میں نے 16 لکھ ڳیا۔ ہیں، میں انہاں حق ہے، اے گھا نہ ہویا۔ ملک، ملک۔ ملک صاحب، اے میکوں ݙسو، اتھاں اے کیڑھی دوائی استعمال کریندے پئے وے جو اے گھا بالکل نہیں پیا ویندا؟ او ہے۔ او ہیلو۔ اے، میکوں کیا اے ملک بھڑکائی ٻیٹھے توں؟ او یار، اے حال نہیں، اے حال۔ تے توں سچ کہنا وا نہیں، نہیں، میری بربادی توں کچھ نہیں۔ واہ، بربادی دی کیڑھی ڳالھ ہے؟ اتھوں نہ جو تھی شور زمین تلا تھیوے تے میں کیا کراں اتھاں؟ ݙیکھو، وار کنجا دے۔ اے یار، کو حال نہ ہا۔ ملک صاحب، میری ڳالھ سݨو، میری۔ حال تاں وار کنجا دے پیسے کون ݙیسی؟ ٹائم آکھے۔ جی ہاں، کال کیتی ہم تو بھل ڳئے وے۔ کیا نال؟ پرسوں دا تو کال کیتی ہم۔ اب میں نہیں کون پتا ہوسا۔ ملک صاحب، میری ڳالھ سݨو۔ اے میکوں کوئی لڳدا نشئی بلا ہے۔ کیا سݨے وے؟ اے ٹھیک طرح کپاہ دی ݙیکھ بھال کریندا ہی کائنی۔ اے سپرے جیڑھے میں گھن کیڑھی دوائی استعمال کریندے وے؟ میں تے ہݨے ݙکھے نا سپرے، ایک ہی ٹینشن ہے یار۔ اے کیا ہے؟ ݙیکھو، اے کیا ہے؟ کیا ہے؟ ݙیکھ۔ کھولو ہاں، کھولو، ݙکھاؤ تاں صحیح۔ ملک صاحب، ݙو نمبر دوائی استعمال کرویندے کھڑے وے، ݙیکھو ہاں۔ اے نہ ہے، او نہ ٻئی ہے۔ ایہا کریندے رہ ڳئے سے، ایہا۔ تساں آپ تاں او سائیں ملک صاحب، میری ڳالھ سݨو، ایندے نال اے گھا مردا ہی کائنی۔ جی ہاں۔ ہاں بھائی۔ کتھوں آ ڳئے بھائی؟ نہ، نہ، میں سے کوئی ایہا گھن ایسی ہم۔ جی ہاں، جی ہاں، ایہا گھن ݙتی ایہا۔ نہ، او ویسے ہی۔ تساں آپ تاں آکھیا سستی گھنا ہے۔ ملک صاحب، میکوں تاں لڳدا ہی چندرا ہے تاں۔ اے، ہݨ ایہا ہݨ کہنا نا، انہاں معاف ہے۔ ہݨ ونڄ گݙی چھک، اے کرے، اے میں آسیں ترے ݙیہاڑے بعد اتھاں گھا نہ ہووے۔ انشاءاللہ کائنا ہوسی سائیں، گݙی ہݨے آ ویندی ہے، میں چیک کراں۔ ہاں، پیسے ڈیزل دے تاں ݙیو۔ او سارے پیسے سنڄل، او تیل میں ہے پیا سنڄل۔ او میری ڳالھ سݨ۔ جی ہاں۔ اے ٹھیک طریقے نال اے ہل بلیڈ مرائے، ہل مرائے ٹھیک طریقے نال۔ اے سارا گھا مکا ہے۔ ملک، اے کپاہ دا سارا نقصان تھیندا پئے۔ سارے اندر اے کتھوں آ ڳئے؟ اے اپݨا دوست ہے، اے اللہ دا بندہ ہے، انہاں کنے 12 روپے ایندی زمین نے۔ 12 کتنے؟ 12 مربع۔ 12 وی کہے ہوئے وݙی ڳالھ ہے، 12 مربع دی ڳالھ کر رہے ہیں، اے چور لڳدے۔ آ ڳئے ساری مصیبت واسطے۔ اے نہ حرام نہ نشانہ، میں شک نہیں بولے، نام نہ۔ ملک صاحب، میری ڳالھ سݨو، اینکوں میں تاں کراؤ چھٹی۔ اچھا۔ ہاں۔ اینکوں چھٹی کرو، ہے نشئی۔ اوئے، پراݨا نوکر انہاں دا، پراݨا، چھٹی کراؤ۔ پراݨا ہے تاں ول توں اے ݙیکھ بھال تاں کرا، کتنے کُ نقصان تھیا ویندے یار، تیکوں کوئی احساس ہی کائنی۔ کائنی نقصان، کائنی نقصان۔ اللہ والے۔